ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا، گڈ مارننگ اینڈ السلام علیکم۔ امید ہے کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، ول ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ تو کس کو ماشاءاللہ ریڈی شیڈی ہوئی گیا، الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to new vlog۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا اور میرے بزرگو، گڈ مارننگ، مارننگ ہوئی گئی، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے تکی سکنے ماشاءاللہ ویدر انتہائی خوبصورت قسم نا۔ تے جناب ریڈی شیڈی ہوئی گیا۔ تے اج نا ولاگ بڑا ودھیا قسم نا، ودھیا قسم نا کیوں ہوسی کہ اج جناب ایک سرپرائز ہے۔ سرپرائز کیا ہے؟ او مائمہ دا سرپرائز ہے، او مائمہ کی کوئی پتہ نہیں۔ تے جناب ماڑے حالیہ دناں چ میرے کزن چوہدری خلیل آئے، تے انہاں جناب کافی سارے گفٹس آندے، او وی او مائمہ تے ہے۔ تے مائمہ تے ہن سکول ہے، میں کیوں نہ سوچیا کہ جناب او مائمہ سکول وچ آساں تے اس نال گپ شپ مارساں، نال جیڑا اسی نا او بیگ شیگ تکسی، تو جیڑا چیزاں تکسی نا تو او ایکسائٹڈ ہوئی جاسی۔ تے اج نا ولاگ بڑا شغلی ہونے والا۔ تے جناب ماڑی بھتی تے دعا کری اوڑا کرو کہ اللہ پاک اس نے نصیب اچھے کرن تے اللہ تعالیٰ میدان وچ اللہ تعالیٰ اس کی کامیابی دین۔ تے بالکل جناب ہن دیر نہ کرنے، جلنے آں پہلے امائمہ کی جناب سکولوں چانے آں، تے اس تو بعد انشاءاللہ جناب گفٹ آئے ہوئے نا، گفٹ ہی اوپن کرساں، نال تساں کی دساں، تے نال امائمہ کی دساں۔ تے چلو ہن انشاءاللہ بعد ہی گپاں ہونیاں۔ اے جناب چیک کرو ہاں، سبزی دکاناں پر آئی گیا تے اتھوں جناب تساں پتہ سیزن سٹارٹ ہوئی گیا سٹرابری نا۔ تے میں چلو کیوں نہ سوچا کہ جناب سٹرابری چاہیے کہ نہیں ہے، تو انہاں بھائی اور سٹرابری بانے پہ۔ اے دیکھو مائمہ، مائمہ بھی سکول سے آ گیا۔ ہیلو، آ گئے ہو؟ ماشاءاللہ، مائمہ سکول آئی گئی۔ چلو جناب سٹرابری، او تکو نا، او بھائی ساجد سٹرابری جناب بانے پہ، ماشاءاللہ۔ تکو جناب سٹرابری پئی گئی، ماشاءاللہ۔ تکی سکنے ہو۔ تو چلو جناب والا، سٹرابری ہم نے لے لی ہے۔ تو ہن جلنے گھر۔ مائمہ دا ایک سرپرائز ہے، مائمہ۔ ہاں جی، مائمہ دا ایک سرپرائز گفٹ ہے۔ وہ جناب مائمہ کی دساں تے پکڑ۔ سرپرائز گفٹ ہے مائمہ دا۔ مائمہ خوش ہوئے گی جی، مائمہ کی بانے ہے، سرپرائز گفٹ ہے۔ ملنے بعد ہی ملنے۔ اے تک اس کو کہا جناب پہنچی فریش فریش جناب سٹرابریاں۔ ہائے ہائے ہائے، اے تک سوہے سوہے کلر میں ہیں۔ ماشاءاللہ ودھیا قسم نیاں سٹرابریاں ہی ہیں۔ تے مائمہ جناب آئی گئی۔ مائمہ آ گئی سٹرابری۔ تک مائمہ مسے مسے سکولوں آئی۔ مائمہ خوش ہے۔ یہ مائمہ کیا کھاسو؟ سٹرابری۔ مائمہ سٹرابری آنی کھاساں، واہ جی واہ۔ چلو جو کپڑے چینج کرو۔ ہن مائمہ جناب کپڑے چینج کرسی۔ میں چلو، اے نویں نویں آئی نا، اجے اجے۔ اجے تھوڑی ایکسپینسو ہے۔ چلو کوئی مسئلہ نہیں، کوئی ٹینشن نہیں، کوئی پریشانی نہیں۔ چلو جناب، گھر آئی گیا۔ ہیں جی؟ سرپرائز مائمہ تو بہت بڑا سرپرائز ہے نا۔ علی جناب، تساں دسا سا کہ ولاگ سٹارٹ آ، صبح تو شام تک جناب اساں ساری روٹین چیک کری کیتی۔ تساں کی میں جناب دسیا سا کہ ایک تساں تے سرپرائز ہے، اور سرپرائز ہی چنگا بڑا دھماکے دار سرپرائز ہے کہ جناب اج نال تساں ماڑے نال موجود ہے امائمہ، اس دا ماشاءاللہ انگلینڈوں کافی سارے گفٹس آئے، ایسے پورا پچھڑا نظر ہے، بیگ نظر ہے، اسی جناب سارے امائمہ نا گفٹس ہے۔ تے جناب اساں نے کہ بہت ہی پیارے پاپا ہے چوہدری خلیل، میرے کزن ہیں۔ تے جناب انہاں نے جڑے مسز ہے میری بھین لگنے تے اس نے رشتے پھپھو لگنے، تے انہاں جناب سپیشل امائمہ تے جناب گفٹ بھیجے۔ تے ہن جناب امائمہ میرے نال موجود سی۔ امائمہ پھر بسم اللہ کریے۔ اوپن۔ نہیں جی، ماڑی گل ہے، چھوڑنا کرنے اوپن۔ اوپن۔ اوپن کراں؟ ماڑا دل نہیں سا، پر امائمہ نہیں اوپن کرو جی۔ امائمہ ایکسائٹڈ ہے، ایکسائٹڈ ہے امائمہ۔ تاں تے کیا کیا آیا؟ ہن کھولساں تو پتہ لگسی نا اندر کیا آیا۔ جی۔ تے چلو جناب، ہن انشاءاللہ کھولنے آں تے اسی تکساں کہ سرکار اسی چ ہے کیا کیا، کہ یو کے آلیاں بھیجیا اساں تے کیا، وچوں جناب پٹساں تے پتہ لگسی کہ ہے کیا شے۔ چلو جناب، ایک سیکنڈ، کوئی گل نہیں۔ تے اے، اوہو، کوئی گل نہیں، کوئی گل نہیں، مائمہ آلی چیزاں تے پیاں دو چار بھیجو مائمہ۔ تے اے جناب چیک کرو ہاں، اے جناب تکی سکنے ماشاءاللہ گفٹ، گفٹ تکی نے ماشاءاللہ۔ تو ہن گفٹ جناب اوپن کرنے انشاءاللہ۔ چلو جی، پورا اساں پچھڑا کھولنے آں، اس پچھڑے تکساں اساں ہے کیا کیا۔ کھلو جی مائمہ صاحبہ، ماشاءاللہ، واہ، مائمہ نی، واہ، مائمہ نے کلپس، اس نے کمے آلی چیزاں اچھی، میں بھیجو پتر، میں کھولاں۔ او مائمہ نی کی چیزاں کمے آلیاں اچھیاں جانیاں۔ اوہو، پروگرام وڑ گیا۔ کوئی گل نہیں، پروگرام سدھا کری گھنساں، کوئی مسئلہ نہیں ہے۔ اے تکو نا مائمہ نی جڑی چیزاں آئیاں، مائمہ بیٹھو نا، میں دسنا جانا نا۔ تے اے جناب تکی سکنے ہو، او مائمہ تے جناب اے پونیاں آئیاں۔ تکی سکنے ماشاءاللہ کتنیاں خوبصورت پونیاں ہیاں جناب، چیک کرنے پے ہو۔ تے اے جناب تکو، اے وی پونیاں ہیاں، میمن نہ سیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چیک کرنے جو اے جناب رنگ، اے کیا ہے میمن؟ بال بننے آلی پونیاں۔ بال بننے آلی پونیاں ہیاں جناب، واللہ اعلم اساں کیا پتہ پونیاں ہیاں یا پونے۔ تے اے جناب چیک کرنے جو رنگ برنگے، جناب چیک کرو ہاں، رنگ برنگیاں پونیاں تساں چیک کرنے پے ماشاءاللہ۔ تے اے تکو ماشاءاللہ خوبصورت جناب ڈیکوریشن انہاں چیک کرو۔ میں نے کیا ہی بات ہے، یو کے والے اللہ بھی ہو گیا۔ تے اے رنگ آ گئے جناب مہماں نے، کلپ، بالاں نے کلپ، میں رنگ آخی ہونے۔ ٹھیک ہے، اے ہوئی گیا۔ تے فائنلی ہن جناب بارش نہیں آئی گئی۔ جناب میں قینچی کدھروں آندی سی، اے بند آ۔ تے ہن جناب قینچی نال کھولنے آنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب تکی کنو ایک سائیڈوں۔ یو کے آلیو، تساں جسا محنت نال پیک کیتا نا، پر اساں جڑی محنت نال کھولساں نا، او اساں تک لچھڑے لچھڑے کری اوڑنا، کوئی مسئلہ نہیں ہے۔ ماشاءاللہ، اے مائمہ نے گفٹ آئی گئے۔ یا ادھر تک نا، گفٹ آئی گئے مائمہ نے۔ ماشاءاللہ، ہن اتھا رکھنا جانے۔ یہ کیا ہے مائمہ؟ اوہو، بھینو بھراؤ، کیا ہونا؟ پائے پہ جانا۔ اے جناب، وہ چیک کرنے جو اسی جی مشکا ایک ایک شاپر کھولنے آنا سرکار۔ نائس۔ Thank you uncle, aunty. Thank you aunty, thank you uncle. Thank you uncle. آہا ہا ہا ہا۔ واہ، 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 واہ۔ مائمہ خوش ہو گئی جی، مائمہ خوش ہو گئی۔ مائمہ پروگرام سیٹ ہے نا؟ یس۔ قینچی نال سیٹ کرنے پروگرام ہے۔ چلو جی۔ او مائمہ نی عینک آئی گئی، مائمہ کی عینک لاؤ جی، عینک، آنٹی کی اپنی عینکاں چیک کراؤ نا۔ ہائے، ہائے، ہائے۔ ہن ادھر تک، آہا ہا ہا ہا۔ مبشر پتر مزہ آئی گیا؟ یس۔ یس، مبشر پتر مزہ آ گیا۔ آ تکی سکنے ہو، چیک کرنا جو جی۔ او مائمہ نا برش آئی گیا۔ ہائے، بھینو بھراؤ۔ میں سیٹ کری گی نا، میں ماڑا آں۔ چیک کرنا جانا۔ اے تکو مائمہ نے ماشاءاللہ پنک تے بلیک جوڑی، چیک کرنا جو۔ پونیاں، اے پونیاں جناب بلیک کلر وچ۔ اے ماشاءاللہ مائمہ نے کلپ تے پونیاں۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ زبردست جی۔ کیا بات ہے یو کے آلیو، مزہ آ گیا۔ اس تو لگنا مائمہ نا ماڑا تو کچھ نہیں۔ بھینو بھراؤ زیادتی ہے۔ ماڑا کچھ ہونا چاہیے سا۔ چلو کوئی گل، مائمہ نا خوش، میں خوش ہوں۔ چلو جناب، ہن کڈنے۔ اے ماشاءاللہ۔ واؤ، لالی پاپ آئی گئے جناب۔ میں بھیجو۔ تکنے جو، ادھر تک نہ، ادھر نہ تکنی رہا، تو ادھر نہ تک۔ مائمہ خوش ہوئی جانی کہ کہڑی کہڑی چیز کھانے نی ہے۔ اے تکی جو ماشاءاللہ سویٹ آئی گئے، اے تے نال رکھنے جانے آں۔ Thank you uncle. Thank you uncle, thank you aunty. اے جناب ماشاءاللہ سویٹ تکو مائمہ نے رنگ برنگے مائمہ۔ می کرا دیتے۔ دئیے میرا۔ ایک دئیے اور۔ یہ چیک کری کہ نہ کھولی دے۔ اچھا نہیں منی، چلو منگائی جلساں مائمہ کی۔ مائمہ نے سرپرائز ہے جی۔ اے جناب چیک کرنا جو ماشاءاللہ لالی پاپ۔ واہ جی واہ، اے او دنیا جو نہیں جیلی میلی ہونیاں۔ ماشاءاللہ، اے تکو جیلی میلیاں ہوئی گیاں۔ ماشاءاللہ۔ اے تکو مائمہ نے ماشاءاللہ سویٹس، رنگ برنگے جناب سویٹس، ماشاءاللہ ودھیا قسم نے جناب سویٹ ہے۔ میں آنا کیا بات ہے، یو کے آلیو، زندہ باد، زندہ باد۔ اے چاکلیٹاں، چاکلیٹاں جی، ڈیری ملک ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ آہا ہا ہا، واہ واہ جی واہ۔ اے مائمہ ماڑے کمے نی چیز یہ، اے تو نہ تکیا میں کھاساں۔ اے جناب، پڑھو جی، ہاتھ لاؤ نا جی۔ واہ، کیا بات ہے جناب، بسکٹ ہے رنگ برنگے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انگلینڈ والے ماڑی چوائس ہی پتہ سی، اے بہت سیانے ہو۔ او، ڈیری ملک نے جناب، آ تکو ہاں، ماشاءاللہ، ادھر تکو میں۔ کیوٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سارے جناب سو گفٹ ہے، لیکن اے چاکلیٹاں ہی ہیں میما۔ کیا بات ہے جناب، ماشاءاللہ، ودھیا قسم نا ماحول آ۔ چلو، دس ون، ہاں، یہ کوئی چیز صحیح نا جی۔ یہ کوئی جناب کینڈی ہے۔ یہ کینڈیاں وچ پیاں ہوئیاں جی۔ اجا ماڑا کاکا ستا وا، جلا او اٹھسی نا، آسی کہ ماڑیاں جناب چیزاں کتھے آئیاں۔ میں نے کیا ہی بات ہے جناب، میں نا یو کے والے مزہ آئی گیا۔ ہن سارا سامان ہتھا رکھنے آں نا، کھلی سیٹنگ بھی کرن دیو۔ او چھوڑو، اصل چیز اے تکو نا ماڑے تے عینکاں سے پتا میں عینکاں لور ہاں۔ تے انہاں جناب آنٹی ہوراں ماڑے تے سپیشل، میں تو بھی عینکاں لا، میں بھی لاساں۔ عینکاں جناب باہر کرنے ریبن گلاسز دیاں جی، اوریجنل ریبن گلاسز دیاں۔ واہ، کیا بات ہے۔ اے نال کپڑا بھی آ، مائمہ بھی عینکاں لاسی، میں مقابلے چ سہی۔ آئے تا رکھنا۔ واہ، کیا بات ہے۔ مائمہ سٹائل کرو جی، سویگ کرو نا۔ ہاں جی، دوئے پتراں نا سویگ ہوئی گیا۔ کھڑی جاؤ، انہیں ساریاں چیزاں اتھا رکھن دیو نا۔ یو کے والے نے گفٹ۔ کھڑی جاؤ۔ کھل جاؤ، کھل جاؤ، یو کے والے ہو، تساں نے سیٹنگ کرن دیو۔ اے جناب چیک کرنا جو۔ اے یو کے والے نے گفٹ ہے جناب۔ تکیا نے۔ واہ جی واہ۔ میں نا ماڑیاں موجاں ہوئی گیاں 6 مہینے۔ اے جناب چیک کرو ہاں۔ ماڑی مانو بھی ادھروں آئی گئی، تو ہی کچھ نہیں لبنا۔ اے جناب، کرو مائمہ سا فوٹو تے کٹانے۔ چلو جی، مائمہ یہ تکو، یہ کرو۔ گفٹ آئی گیا ساڑے جی۔ ماشاءاللہ۔ چلو مائمہ، اپنی آنٹی کی تھینک یو کرو، اتنیاں چیزاں آنٹی ماشاءاللہ تساں تے بھیجیاں۔ جی؟ Thank you, aunty. Thank you aunty very much. تو چیزاں پسند آئیاں کونی؟ آہو آنٹی، تساں نے جیڑی چیزاں بھیجیاں نا، ماشاءاللہ، میکی بہت پسند آئیاں۔ نائس فیورٹ۔ آنٹی تہاڑی روز ویڈیو تکنے نا۔ آنٹی اور کیا بس ہے؟ تھینک یو۔ تھینک یو جی، تھینک یو۔ مائمہ ظاہری گل، بچی ظاہری گل سی، اتنا نہیں بھیجنا تھا۔ اساں نے جڑے آنٹی ہے نا، اس نے آنٹی ہے، میں بھی آنٹی ہے، ماڑی پھپھو ہے۔ او سوری۔ او بھینا بھرا، ماڑی کو پاگل ہوئی جانا، ماڑی مت مارن کی۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ اس نی آنٹی تمہاری بہن ہے۔ میں آنے کا اس نی آنٹی تمہاری پھپھو ہی ہے۔ واہ، کیا بات ہے۔ شاباش بیٹا۔ زبردست۔ چلو مائمہ صاحبہ، ذرا اوپر ہو جاؤ نا، ہتھا بیڑے جناب۔ تو مائمہ تے جناب گفٹ آئے، آلا مائمہ۔ کہڑی چیز کھولی چیک کراں؟ This one. نہیں، نہیں، کوئی ایسا کوئی کھولنے ہیں نا۔ Yes, yes, this one. یہ؟ Yes. یہ کھولی ہے؟ Yes. یہ گیا سویٹ شاپ فیورٹ۔ Yes. نہیں، یہ نہ کھولے، یہ نہ کھولے، یہ نہ کھولے۔ آئے چاکلیٹ کھولے، چاکلیٹ، چاکلیٹ، آئے چاکلیٹ کھولے۔ Oh, no. آئے، آئے کھولے۔ Okay. اوکے جناب، اوکے، اوکے۔ شکر ہے، مائمہ منے کی بھینا بھراؤ، ماڑا کام ہو گیا نا، سمجھا کرو نا مائمہ۔ میں اپنے دا چاہنا کہ میکی کیا لبھے۔ میں نے تو بننا نہیں تھا، پر آپ نے۔ ہاں۔ چلو جی، فائنلی اساں کھولی گھندا۔ آ ہا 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 ہا۔ اوریو۔ بسکٹ۔ بسکٹ نہیں، چاکلیٹ ہے، میں چاکلیٹ ہے، کھولنے آنا جناب، اسی بچا سارے نہ کڈو، اس سے کھٹنے ہیں۔ چلو میں تک پتر۔ آ جناب، ایک چاکلیٹ کھولی گھندی نا۔ تیری خیر ہے۔ چلو، اس وچ مائمہ کی بھی دیساں تاں آپوں ہی کھاساں نا۔ اے جناب، اے کس کنے مائمہ جناب چیک کرو جناب۔ مائمہ چیک کرسی تاں میں جناب چیک کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے، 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 مائمہ۔ نائس ٹیسٹ۔ نائس ٹیسٹ ہے نا؟ میں نا ایک واری مبشر پتر، فل مزہ آئی گیا ہے۔ ماکھیاں دا مائمہ ٹیسٹ آئے۔ ہنی۔ کیا ہے ہاں؟ ہنی ہے، ہنی۔ اس کا ٹیسٹ ہے ہنی۔ میں نا قسم سے مزہ آئی گیا، یو کے والے لو یو ہو گیا۔ تو جناب سارے گفٹس تکی گھندے۔ میں ہن کافی شور میلا ہوئی گیا نا۔ ویڈیو مکائی ہے؟ جی۔ میں نا ماڑی گل رہن دینے۔ گھنٹہ چلا دینے اس نا۔ میں نہیں، نہیں جی، قبول نہیں۔ چلو جناب، ویڈیو بہت لمبی ہوئی گئی، تو ویڈیو جناب کرنے اینڈ، نال ہی کرنے ایڈٹ، نال ہی کرنے اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھیا نے، خاص کر میکی، تو اپنی دھی امائمہ عثمان کی دعا یاد رکھیا نے۔ زندگی فاقے دی اس طرح جناب سن سامنے نویں نویں ولاگ کی سن سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو۔ اللہ سوہنے نے حوالے، یو کے والیو۔ نائس۔ نائس، لو یو ہو گیا جناب، لو یو ہو گیا۔